اڄ دوستو تہاکوں میں سیر کرویساں ٻیٹ چنہے دی۔ ساݙے علاقے دا خوبصورت علاقہ ہے ٻیٹ چنہا۔ ٻیٹ چنہے دی تہاکوں اڄ میں سیر کرویساں۔ بندے ودن وچ، میرے خیال ہے پاݨی اوہو فلڈ والا کھڑے۔ مشہور ہے گبول چوک۔ دوستو، پاݨی اڳوں ڈھڳ ڳئے، ڈھڳ ݙیکھو، چلو میں ٹپیا۔ ݙیہدے پیو۔ دوستو، اے ہے ٻیٹ چنہے دا علاقہ، ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ اڄ میں سویرے سویرے اٹھی پیاں، سردی نکلݨ دا ناں ݙیندی ہئی۔ سردی بالکل نہ نکلݨ ݙیندی ہئی۔ میں آکھیا اڄ اپݨے علاقے کوں ݙکھیسوں۔ سردی نے او کم کیتے، 8 تھی ڳئے۔ نکلدیاں نکلدیاں 8:15 چوں 8 تھی ڳئے دوستو۔ تے ول ونڄ تے میں نکھتاں سوڑ دے وچوں۔ ساݙے ٻیٹ چنہے دا علاقہ ہے، ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ میں وی جی اپݨے دور دا ابرار ورلڈنیس ہے وے۔ او ݙکھیندے پوری دنیا کوں، میں ݙکھیندا پیاں اپݨے اپݨے علاقے۔ چلو، کوئی مسئلہ کائنی، آخر او وی ایئیں شروع تھیا ہا۔ لیکن ساکوں تاں اپݨے ہی بس ایئیں شوق ہے تھوڑا جیہا، اللہ معافی ݙیوے تاں کائنی جو پئے شوق۔ اے دوستو ڈھنڈ ہے وے، ڈھنڈ۔ اتھاں پہلے کوئی آبادی کائنا ہوندی ہاوے، اتھاں کر دریا بھڄدا ہا، دریا۔ اتھاں دریا وہندا ہا چس دا۔ لیکن ہݨ اے ݙیکھو خوبصورت پرندے ودن وچ، میرے خیال ہے پاݨی اوہو فلڈ والا کھڑے، یا میرے خیال ہے اوہو سیت پور والا آندا پئے یکا ہیندے وچ۔ ہاں، لڳدا تاں ایئیں ہے سیت پور جیڑھا کٹھا تھیندا پئے، میرے خیال ہے اوہو نالا ہوندا پئے رہ کے۔ اتھاں سارا پہلے پاݨی ہی پاݨی ہوندا، اتھاں دریا وہندا، اے ولا ونڄ ٹکریندے خان گڑھ ڈوما نال۔ اے ایئیں جو ڳیا ٻیٹ بھٹو تے درݨ خان دی جاٹ تے کبئی مارکا تے او سرکی میرے خیال ہے دریا نال ونڄ رلدے اے۔ ڈھنڈ اچوں میں نکھتا وینداں۔ اے میں ویندا پیاں ہݨ گبولے والے چوک والے پاسے۔ ماشاءاللہ، فصل چس کیتی پئن۔ پھندڑیاں شندڑیاں چاتی پئن، او پیلیاں پھندڑیاں جیڑھیاں ہوندیاں ہن نا۔ ساڳ میرے خیال ہے تلوں ختم تھیندے تے کنولا پکݨ تے آندے تے پھندڑیاں شندڑیاں چیندے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے ساݙا۔ اے گبولیاں والے چوک والے پاسے میں ویندا پیاں تے اے کیا ڈھکی کھڑن یارا، اتنا لفافے سٹی کھڑن۔ کوئی کݨ ہے، وصل ہے، سبزی ہے، کوئی شے ہے تاں سہی۔ اے دوستو، تاں کیا لڳدے، کیا ہوسے؟ کݨ ہوسے؟ اے جو اتنا لفافے پوائی کھڑن، سبزی ہوسے؟ جہانگیر، علی اکبر، کوئی۔ اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے ہوئے، حیاتی ہووی۔ ساݙا علاقے دا ملنگ ہے، اوئے ہوئے۔ اوکوں آکھیجے تے اوئے ہوئے آہدے ولا۔ اے گبول چوک ہے، گبول چوک۔ مشہور ہے گبول چوک۔ سیت پور دا گبول چوک۔ ہݨ پاہندے پیوں دوستو سیت پور والے پاسے، مخدومے والے پاسے آ ڳیوں۔ اے مخدومے والے پاسے۔ ٹھڈ بڑی زور ہے۔ چوری کھادی کرو دوستو، چوری، چوری۔ میں تہاکوں پہلے وی آکھیم، پہلے تاں دیسی گھیو دی ہووے، دیسی گھیو نہ ہووے تاں ڈالڈا زندہ باد، ضروری نہیں جو دیسی گھیو ہووے۔ اے ہے وے مخدومے والا علاقہ، مخدوم جعفر مخدوم علی سئیں تھی ڳیا۔ اے مخدومے دا محلہ ہے وے شیخانی والا۔ اے آ ڳیا ولا ساݙا بائی پاس۔ ماشاءاللہ۔ اے مخدوم رضا سئیں دا گھر ہے۔ اے ساݙے ݙاندی مارکا تھی ڳئے۔ دوستو، پاݨی اڳوں ڈھڳ ڳئے، ڈھڳ ݙیکھو، چلو میں ٹپیاں چا خطرناک جہیں وداں۔ کراچی کنوں زیادہ کائنی وݙے نالے۔ ݙیکھی، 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 ݙیکھی۔ دوستو، رستہ بالکل خطرناک ہا۔ کراس تاں کر آئے سے۔ ہݨ آ ڳیوں دوستو گھر والے پاسے، اے ویندے غریب آباد، ہاں، غریب شاہ والے تے رستہ۔ اے ساݙا تھی ڳیا گھر والے پاسے ویندوں۔ اڄ وی چوری بݨویندوں۔ دوستو، اڄ وی چوری بݨویندوں، سردی ماری آندوں۔ تے اڄ لازمی ہے چوری کھاوݨ۔ ساݙا پیارا خوبصورت بائی پاس ہے۔ اے تھی ڳیا سیت پور۔ دوستو، پلیٹاں وی ٹھریاں پن، ہݨ پلیٹاں کسانیں واسطے مشکلات کھڑی تھی ڳئی ہے۔ کسانیں کیتے مشکلات کھڑی تھی ڳئی ہے، کیونکہ سویرے دے ٹائم کوں کوہیڑ ہوندے تے انہیں پاݨی وی لاوݨا ہوندے، انہیں پاݨی وی لاوݨا ہوندے، لیکن تھوڑا تھوڑا کوہیڑ ہوندے، 10، 11 وڄے تک سورج نکلدا رہ ویندے، بعد اچ ونڄ تے اے پاݨی لیندن۔ ول میرے خیال اے وگھے اچ مکیا ہویا ہوندے انہاں دا، جو بے پتہ نہیں کیا وگھے دا حساب گھندن، کمنٹ ݙس ݙیوائے میکوں۔ اگر ݙیہاڑ والا سسٹم ہویا تاں اتھاں رل ونڄن ہا، لیکن ہوندا وگھے اچ۔ بابا، ٻالیں کوں سردی نہیں لڳدی، ماشاءاللہ۔ اے ٻال جیڑھے نا، ݙیہدے پیو سو، انہیں کوں سردی بالکل نہیں لڳدی۔ اساں ٻڈھڑے لٹھے تھی ڳئے، ہݨ ساکوں سردی تاں لڳدی ہے۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے پیج امجد خان زادہ کوں فالو کر چھوڑیسو۔ کجھ نہیں تھیندا دوستو، فالو کرݨ نال اپݨے علاقے دا سمجھ تے کر چھوڑیا کرو فالو۔ میں آ ڳیا برف والے کارخانے دے۔ ہݨ ایں ٹائم تہاکوں ساکوں اجازت، اللہ حافظ۔